زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقات غرينيا سولوس عربن سمبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة شعر تمشت عب حتير معبل بعسرت حموشتشحن كنتم 245 كيلو هرتز وعب عسرت تشعة متر باند كمون فنوانا بساتلايت عب نايل سات لأسرع 4 ساعات بعسرت حال الشحن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراسيا ولود إن مرقات ناب الإرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو سلام زخبركم سماعت راديو دمت مدرخ نلوم سنبت 10 تاريخ 2016 استدلوا مدبات حيزنا مسخم كنت نحترلنا لنا حجم بقرة نابت بمجمرة أن أربوس منافس أمتات كنسجرينا سنة من كتتال كابز حلفك أدام كسابلوم السنبت بإرتراز تخصتو وين إرتراز ملكوتو زباون زبيتاو فتس أمتات زقربو المدب سومنا فتس أمتات راديو دمت مدرخ إنه يفنو زخبركم سمعتنا زي راديو دمت مدرخيو نيكسنا السعود عرب نمنقستي إرترا أبتهيدان إسلاميان هاجرات تباهي زتوع كيدان متنبار كم زيف قدرلو تقليتو نيكسنا السعود عرب كابز بزحا عبيت هاجرات عالمين زباوين ودباتن بزقربالو محتنتا مسرت نمنقستي إرترا أبتي أبيمن زكايدو سرحيت كتنبار وكان تفقدلو أبتهيدان جن بوقع كتنبار كم زيف قدرلو تحبيرو بزحت هاجرات عالمين أوروبا حبرتن منقستي إرترا نبعلو أبلع لجزة هزبو قبر شبرة أو جزلو إنه بزحات قبر شبرة وين ودبات زحجزة سلزهنا سعودية التأمو كيدان محب إناي كم إرتران سودان زعم السلا هاجرات كون يبلن قبله بتري كم استقامة تقليتو حد العلواي بعل سلطان سعودية نبتن هاجرات أبزل أخو ملسي سعودية بزعبا سودان إرتران أزي بزح تأمو يمت أصل زلو أبتهيدان كنت أمبران كم زي كونت يخونجن أبيمن أبزكاير والتهدرة والسرحيتات مريتن بحرن إرترا استراتيجيكا وسلزهونه بزي كامس إرترا مسراح كالا أمارات خمزيلو أتحساسيو منقستي يمن بعلو إننا إرترا تساتفنت كم زي تقفن كم زي أمنونون يفلت مزبست أساسر زينا أبزحلو فورحي أب قدناتات يمن ننقسنا السعودة عربن حبرات إمارات زي مسقن تابيلات الدحر مزرقحو منقستي إرترا بمنقد سبسلتان حبرات إماراتنا إرترا مرحي سلامنتاي زي تذكر زبل وقعو محץ انتا خمز قربن منقستي يمن فقادنيا كوانت زي نبرة دحيرو ختكل كم زفقده تفلتو أبتشويان مطفاء هيوت نوم ناب ليبيان قبت انزوم روحو السدتنياتات تخيلو يسرح مهلاو زنقرالو طرف إسلاماوي من قصاص داعش حيزوان نزورحي 13 إرتراوان دق أنستيو أبتا مساسالن نايجوا تقبارات نزنطفو تولد تجات كم شطن منጭታት ድምጽ መድረኽ ሓቢሮም እተን ቅድሚ 2 ሳምንታት በቲ ጥሩፍ ጉጅለ ዝተሸጣ ዜጋታት ንኣስታት 2 ኣወርሕ ኣብ ማሕዩርቲ ጉጅለ ከም ዝጸንሓ ገንዘብ ከፊለን ክልቃኣ ከም ዝኽኣላ ምስ ዳዕሽ ብዝቃረቡ ደለልቲ ተስፋ ተዋሂቦም ክነስግን ገንዘበን ምስ ከፈላ ዳግም ተወለድቲ ጫድ ናብ ዝኾኑ ዕጡቃት ጉጅለታት ከም ዝተሸጣ ክፍለጥ ተኻይሉሎ ካብተን ተሸይጠን ዘለዋ ዜጋታት ሓንቲ ንኣብ ሱዳን ዝርከብ ሓዋ ብቴሌፎን ረኺባ ኣብ ዝሃቦት ሓበሬታ ኣብ ትሕቲ ዳዕሽ ወዲኣን ከላ ካብ ደላሎ ብዝረኸቦቶ ተስፋ ልዕሊ $5,000 ኣሜሪካ ክትከፍል በቂዓ ተስፋ ውድቕ ኮይኑ ዳግም ኣብ ጫድ ናብ ዝርከቡ ጨወይቲ ተሰጋጊራ ከም ዘላ ኣረዲኣ ኣብ ትሕቲ ጥሩፍ ምንቅስቓስ ዳዕሽ ዝወድኣ ናይ ዘለዋ ኤርትራውያን ስደተኛታት ይዛይድ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ እዚ ምዝኸውን ግን ሃይማኖታዊ ተኸታልነት ከም ዘይቀይራን ንኣባላት ጥሩፍ ጉጅለ ብግዲ ከም ዝምርዓወን ተገይሩ ንሕሱም ጾታዊ ባርነት ከም ዝቃልዓዩ ዝግለጽ زاگیت آب ایت طرف گوجلن نایزود ایرتراویان دکانیست اوتری 68 بتیحو خمزلو زمالکوت میچتادنا بت گوجله نزیس گدودو هایمانوتاون ጾታውን ጠለባት ኣብ ልዕሊ ዝቃወማ ግዳያት ዝወርድ ኣሰቃቂ ሓደጋ ክሳብ ሞት ከም ዝበጽሕ የገንዝቡ
طرف اسلاماዊ ጉጅለ ዳዕሽ ኣብ ዝሓለፈ ወርሒ ታህሳስ 2015 ብኣሰቃቂ ኣገባብ ናይ ዘቀተሎም 10 ኤርትራውያን ስደተኛታት መርድእ ካብ እቲ ጉጅለ ምሊጦም ናብ ውሕስ ቦታ ዝበጥሑ ውፃእ መዓት ድሕሪ ዝሃብዎም ማሕበሬታ ንስድራ ቤት ክሕበር ምቕናዩ ይዝከር። እስላማዊት ሃገር ንሞቃሚ ቃለስ ምህላዊ ዝግለጽ ብኣረሚነቱ ፍሉጥ ግብረ ሽበራዊ ዳዕሽ ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ 2015 ኣብ ልዕሊ ኣስታት 30 ኤርትራውያንን ኢትዮጵያውያንን ናይ ምቕንጻልን ምስያፍን ስጉምቲ ምውሳዱ ይዝከር። መንግስቲ ኤርትራ ኣብ ቅንያት ሓድሽ ዓመትን መዓልትን ናጽነትን ዘካየዶ እስራት ናይ ምፍታሕን መብጻዕታት ናይ ምንዛሕ ጸወታት ምኹብላልን ብስግረዶብን ተሓይሮም ዝጸንሑ ፍርዶም ክውድኡ ሂደት እዋን ዝተረፎም ከምኡውን ፍርዶም ዝውድኡ 187 እስራት ካብ ሚዕጥርን ብሪማ ካንትርን ከም ዝለቐ ምንጭታትና ካብ ውሽጢ ሃገር ኣቃሊሖም። እቶም እስራት ናይ ምፍታሕ ኣጋጣሚታት ብተንቀሳቓሲ ስእሊ ከም ዝተቐርጹ ምንባሮም ዘመልከቱ ምንጭታትና ናይ ፖለቲካ እስራት ዝብል ቅጽል ተዋሂቦም ኣብተን ኣብ ኣብያተ ማእሰርቲ ተዋፊሮም ዝጸንሑ ሃሱሳት እውን ምሕረት ከም ዝተገበረሎም ኣምሲልካ ከም ተለቁ ኣቃሊዖም። መንግስቲ ንፖለቲካውን እስራት ምሕረት ከም ዝገበረ ንማሕበረሰብ ዓለም ንምርዳእ ዝዓለመ ምንባሩ ዝተነግረሉ እቲ ሃሱሳት ናይ ምልቃቕ ተዋስኦ ጉዳዮም ምስ ፖለቲካ ዝተኣሳሰር ዜጋታት ኣብ ከም ሚዕጥርን ብሪማ ካንትርን ዝኣመሰላ መዳጎኖ ማእከላት ዘይኮኑ ኣብ ከም ዒራዒሮን ማይስሮን ተዓጽዮም ምህላዎም ምርዳእ ኣገዳሲ እዩ ዝብሉ ምንጭታትና እቲ ተዋስኦ ብቐንዱ ንዜናዊ ዘመተ ጥራይ ዝዓለመ ምዃኑ ኣስሚሮምሉ። ሓለቓ ጠቕላሊ ስታፍ ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ብ26 ታሕሳስ 2015 ናብ ኣዘዝቲ ኣብያተ ማእሰርትን ሓለፍቲ ናይ ተሃድሶ ማእከላትን ኣብ ዝሰደዶ ጽሑፋዊ መልእኽቲ ብምኹብላልን ስግረዶብን ተኣሲሮም ፍርዶም ክዛዘም ዝተቓረበ ዜጋታት ጥራይ ክፍትሑ ኣዚዙ ምንባሩ ይዝከር። እቶም ፖለቲካውያን እስራት ዝብል ቅጽል ተገይሩሎም ዝተፈትሑ ሃሱሳት መንግስቲ ንጌግኦም ተረዲኡ ሒዞሞ ካብ ዝጸንሑ ናይ ጌጋ መስመር ንኽእረሙ ናይ ንቕሓት ባይታ ከም ዝፈጠረሎም ዝጠቐሰ ምስሩሕ ዘረባታት እንዳሰምዑ ኣብ ተንቀሳቓሲ ስእሊ ከም ዝተቐርጹ ክፍለጥ ተኻኢሉሎ። ብኻልእ ወገን ከም መቐጸልታ ናይቲ መንግስቲ ኤርትራ ኣብቲ ቤት ማእሰርቲ ዒራዒሮን ካልኦት ምስጢራት መዳጎኒታት ሓይርዎም ዘሎ ፖለቲካውያንን ጋዜጠኛታት ተኸተልቲ እምነትን ጌግኦም እናተኣምኑ ጣዕሶም እናመስከሩን ዘርኢ ዶኩሜንታሪ ምስናድ ብምስጢር ዘካይዶ ዘሎ ሓቐነ ኣብ ወንጀል ምርመራ ናይ ካልኣይ መደበር ፖሊስ ዘለዎ ናይ ሃይማኖት እስራት ምሕረት ንኽረኽቡ ናይ ጣዕሳ ቅጥዓ ክመልኡ ብመርመርቶም ዕለታዊ ድፊኢት ይግበረሎም ምህላው ተሓቢሩ። ኣብቲ ብኢትዮጵያ ተወሪሩ ዘሎ መሬታዊ ግዝኣት ኤርትራ ኣብ መንጎ ንስልያ ዝዋፈሩ ኣሃዱታት ክልቲአን ሃገራት በቢግዚኡ ዝኽሰት ብረታዊ ጎነፅ ይቕጽል ከም ዘሎ ምንጭታትና ካብቲ ከባቢ ቃሊሖም። ኣብ ሰዓታት ወጋሕታ ናይ 31 ታሕሳስ 2015 ኣብ ከባቢ ደንበ ሕምብርቲ ናይ ባድመ ንስለላ ኣብ ልዕሊ ዝተዋፈረት ኣሃዱ ሓይልታት ምክልኻል ኤርትራ ካብ ሰራዊት ኢትዮጵያ ሃንደበታዊ መጥቃዕቲ ድሕሪ ምክያዱ ንሓደ ሰዓት ዝቐጸለ ምልዋጥ ተኽሲ ከም ዝተረኣየ ከም ሳዕቤኑ ህይወት ዛጊት ዘይተነጸረ ቁጥሪ ወተሃደራት ካብ ክልቲኡ ወገን ጠፊኡ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉሎ። ኣብቲ ከባቢ ከምዚ ዓይነት ተርእዮ ከጋጥም ንፈለማ ከም ዘይኮነ ዘረድኡ ምንጭታትና መንግስታት ክልቲአን ሃገራት ነቶም ተርእዮታት ኣመልኪቶም ዝኾነ ሓበሬታ ክህቡ ከም ዘይመርጹ የረድኡ። ኣብ መፍረቕ 2015 እውን ኣብቲ ከባቢ ተመሳሳሊ ግጭት ንዓስታት 2 ሰዓት ከም ዝተኻየደ ዘዘኻኽሩ ምንጭታትና ኣብቲ ናይ ሽዑ ግጭት ብርክብ ዝበለ ሰብኣዊ ክሳራታት ከም ዝሰዓበ የገንዝቡ። ብመሰረት ናይ መወዳእታን ቀያድን ወሳኔ ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ባድመ መሬታዊ ግዝኣት ኤርትራ ምዃኑ ተመጺሩ እንዳሃለወ ኢትዮጵያ ነቲ ውሳነ ረጊጻ ወተሃደራውያን ምምሕዳራውን ትሕተ ቅርጺ ኣብቲ ከባቢ ተዕስክር ከም ዘላ ይግለጽ። ኣብ ኤርትራ ዲሞክራሲያዊ ለውጢ ክነግስ ዝቃለሳ ካብ ዘለዋ ፖለቲካውያን ውድባትን ተንቀሳቐስትን እተን ዝበዝሐ ውሳኔ ኮሚሽን ዶብ ከኽብራን ኢትዮጵያ ካብቲ ወሪራ ሒዛታ ዘላ መሬት ኤርትራ ክትወፅን ከም ዝግባእ ኣብ ዕላማታትን ሰፊሮም ካብ ዘለዎም መትከላት ከም ዝኾነ ዝፍለጥ ኮይኑ እዚ ተግባራዊ ክሳብ ዘይኮነ መንግስቲ ኤርትራ ንጉዳይ ባድመ ከም መምኽነታ እንዳጠቐሰ ኣብቲ ሃገር ክቕጽል ዝደልዮ ወተሃደራዊ ምሕደራን ባርነታዊ ምዝመዛን ምኽንዩ ንምግባሩ ዕድል ከም ዝህልዎ እዩ ዝዝረብ። መንግስቲ ኤርትራ ነቲ ምስ ኢትዮጵያ ኣይዓረፈን ዝብሎ ጉዳይ ከም መምኽነታ እንዳወቀረ ንዲሞክራሲያዊ ለውጢ ዘስተብል ፖለቲካዊ ምዕባለ ኣብ ኤርትራ ባይታ ከይረክብ ብዝከኣሎ ይጽዕት ብምሕላው ኣህጉራዊ ማሕበረሰብ ዓለም ብሓፈሻ ኣብ ሓስቲ ስምምዕ ኣልጀርስ ድማ ብፍላይ ውሳኔ ዶብ ኮሚሽን ክኸብርን ክትግበርን እንተተበጊሰን መንግስቲ ኤርትራ ነቲ ጉዳይ ኣመኽንዩ ዘራግዶ ዘሎ ዘቤታዊ መግዛእት ከብቅዕ
ልዑል ተኽእሎኸም ዘለዮም ንጉዳይ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ብቐረባ ዝከታተሉ ተንተንቲ ፖለቲካ ዝገልጹ መኮንናትን አባላት መደበር ታዕሊም ሳዋ ኣብ ድሮ ሓድሽ ዓመት ኣብ ዘካይድዎ ድግስን ናይ ምዝንጋዕ መደብን ሰለስተ ደቂ ኣንስትዮ ተምሃሮ ዋርሳይ ከኣሎ ናይ ራብዓይ ብርጌድ ጾታዊ ዓመፅ ከም ዝወረደን ምንጭታትና ሓቢሮም እተን ናብቲ ናይ ምዝንጋዕ መደብ ብሓይሊ ተፀዊዐንን ተወሲደንን ብሓለፍተንን ዓለምተንን ዝተዓመፃ ደቂ ኣንስትዮ ኩነታተን ኣብ ሓደጋ ከም ዘሎ ዘመልከቱቶም ምንጭታትና ብፍላይ ሓንቲ ካብተን ግድያ ዝወረደ ሃስያ ርኡይን ከቢድን ብምንባሩ ኣብ ሆስፒታል ሳዋ ሕክምና ወረዲኤት ከም ዝተገብረላ ኣፍሊጦም ነቲ እዚ ሓላፍነታዊ ተግባር ዝፈጸሙ ሓለፍቲ ከም ዝተቐየዱ ይግለጽ እኳ እንተሎ ከም ልሙድ ብሽፉን ክዳቐስ ከም ዝኾነ እዩ ዝእመት ኣብ ፈለማ ኣዋርሕ ናይ 2015ን ሓንቲ ተምሃሪት ሃገራዊ ማእከል ሞያዊ ስልጠና ሳዋ ሃማሞስ ካብ ስድራኣን ዝመፀ መልእኽቲ ክትቅበል ናብ ቀፅሪ ራብዓይ ክፍለ ሰራዊት ኣብ ዝበፅሓትሉ ተዓሚፀ ከም ዝቐትለት ዘዘኻኽሩ ምንጭታትና መዳእስታን ሓዙታን ታግዳይ ሓበሬታ ከየምሎ ኣብ ዝብል ሻቡ ናብቲ ብሓድሽ ማዓስከር ዝፍለጥ ቤት ማእሰርቲ ከም ዝተወስደን ንስድራታ ግዳይ ድማ ጓሎም ብወቕዒ ልቢ ምማታ ከም ተነግሮምን ይሕብሩ ኣብ ልዕሊ ተምሃሮ ቤት ትምህርቲ ዋርሳይ ከኣሎ ብላዕለዎት ሓለፍትን ዓለምትን ዝፍጸሙ ኣካላውን ጾታውን ዓመጻት ኣብ 2015 ብዝተዓጻጸፈ ነሃር ከም ዝዛይዱ ዝሓበሩ ምንጭታትና ከም ሳዕቤኑ ኣብቲ ዓመት ካብቲ ማዓስከር ቤት ትምህርቲ ናምሊጦም ናብ ጎረቤት ሃገር ሱዳን ናይ ዝኣተዉ መንእስያት ቁፅሪ ኣዝዩ ከም ዘዛየደ ብምርዳእ ብ13 ሚያዝያ 2015 ምስ ሃይማኖታዊ በዓል ፋሲካ ተደሪቡ ንዝተኻየደ መመረቕታ ዝሪኦም ከም ሽፋን ተጠቂሞም ምስ ገለ ዓለምቶም ኣብ ሓደ እዋን ናብ ከሰላ ዝሃደሙ 290 ኣባላት 28 ዙርያ ዝቐረበ ኣብነት ናይቲ ተርእዮ ከም ዝኾነ ኣስሚሮምሉ ኣብ ምስግጋርቶም ናብ ስደት ዘምርሑ ኤርትራውያን ተዋፊሮም ንነብሶምን ህግደፍን ምንጭ ልዑል ኣታዊ ክኾኑ ዘለዉ ላዕለዎት ወተሃደራውያን ሓለፍቲ ሃገርና መርበባት ስርሖም የስፍሑ ከም ዘለዉ ይግለጽ ኣሎ ኣብዚ እዋን እዞም ወተሃደራውያን ሓለፍቲ ዱልዱል ናይ መጓዓዝያ ኣገልግሎት ብምቕራብን ናይ መፀንሕን መዋፈርን ትሕተ ቅርሲ ብምውድዳድን ንመስመር ቃሩራ ፖርት ሱዳን ከም ቀንዲ መሰጋገሪ ክጥቀምሉ ይረኣዩ ከም ዘለዉ ክፍለጥ ተኻኢሉሎ ንጎርጉስም ሆቴል ከም ውሕስ መጻንሒ መራኸብን መበገስን ቦታታት ክሰግሩ ልዑል መጠን ገንዘብ ዝኸፍሉ ዜጋታት ገይሮም ሓዚኦም ከም ዘለዉ ተሓቢሩ እዚ ተግባራት እዚ ካብቲ ዝደቐቐ ዝርዝራት ዘይሓለፎ መንግስቲ ኤርትራ ዝተኸወለ ከም ዘይኮነን እቲ ሆቴል ቦቶም ወተሃደራውያን ሓለፍቲ መሓደር ከም ዘሎን ዘመልከቱ ምንጭታትና ካብ ኣስመራ ካልኦት ዓበይቲ ከተማታትን ሃገር ናብ ሱዳን ክሰግሩ ዝህቁኑ ዜጋታት ምስ ወከልትቶም ወተሃደራውያን ሓለፍቲ ተራኺቦም ምስ ተዘራረቡ ቀጽሪ ሰለደአን ናይ ሓልታት ምክልኻል ኤርትራ ብዝኾና መካይን ተጻዒኖም ናብ ጎርጉስም ሆቴል ከኣትዉ ከም ዝግበር ሻቡ ብመንገዲ ቃሩራ ቢሎም ናብ ፖርት ሱዳን ምስ በጽሑ ድማ $6,000 ኣሜሪካ ናብ ኢቶም ወተሃደራውያን ሓለፍቲ ከም ዝኣቱ ኣፍሊጦም እቲ መስመር ካብ ዝኾነ ወገን ተጻብኦ ከይመጾ ቀጥታዊ ጽልዋቶም ላዕሎት ሓለፍቲ ከም ዘለዎ ዘገንዘቡ ምንጭታትና ብ10 ታሕሳስ 2015 10 ሰባት ጽዒና ነቲ መስመር እትጥቀም ዝነበረት ዳፍ ዝዓይነታ ዕጽውቲ መኪና ብኣሃዱ ሓለዋ ዶብ ኤርትራ ኣብ ዝተቐየደትሉ ካብቶም ወተሃደራውያን ሓለፍቲ ሻቡ ተደዊሉ እታ መኪና ሒዛቶም ዝነበረት ሰባት ሻቡ ከም ተለዋኡን ጉዕዛኣ ናብ ፖርት ሱዳን ዳግም ከይሰናኸልን ነቲ ኣሃዱ ከም እተሓበረ ኣማሲኡ ድማ እቶም ዝሰጎር ሰባት ሒዛ ዝነበረት መኪና ጉዕዞኦም ብሰላም ከም ዝዓመመት ኣረድዮም መርማሪ ጉጅለ ንጉዳይ ኤርትራን ሶማልን ማለት ሞኒተሪንግ ግሩፕ ኣብ ናይ 2014-15 ፀብጻቡ ኣስፊርዎ ከም ዘሎ መንግስቲ ኤርትራ ክሳብ ማእከላይ ባሕሪ ኣብ ዝዝርጋሕ መርበብ ንግድን ምስግጋርን ደቂ ሰብ ብሚስጥር ይሰርሕን ልዑል መጠን ገንዘብ የካዕብትን ከም ዘሎ እዩ ኣብ ውሽጢ ሃገር ዝርከብ ህዝብና ንበዓል ልደት ክቢ ዝበለ ድምቀት ከም ዝጸንበለ ወኪላት ድምፂ መድረክ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገር ኣቃሊሖም ምንጭታትና ኣብ ሓበሬታኦም ኣብ ኢዱ ዝጸንሐ ገንዘብ ተመንዚዑ ወይ እውን ዘይሰርሕ ናይ ባጤራ ወረቐት ኣብ ኢዱ ሒዙ ተሪፉ ዘሎ ህዝብና እንዳተደጋገፈን ብነገራት እንዳተለዋወጠን ካብ ክቡር ባህሊ ምፍቃርን ምትሕብሓብን ከይተኣለ ንሃይማኖታዊ በዓሉ ከም ዝጸንበለ ኣረድዮም ህግደት ብወገንን ሃይማኖትን ተደፊኦም ዝተኸሉ ፍልልያት ህያው ንምግባር ካብ ነዊሕ እዋን ክሰርሕ እኳ እንተጸንሐ ህዝብና ንዘይንደል ጥምረቱን ሕብረቱን ኣብ ሃይማኖታውን በዓላት ካብ ምጽንባር ከም ዘይደኸመ ዘዘኻኸሩ ወኪላትና ኣብ መንጎ ዘሎ ቁጽሪ በዓላት መፀ ዝርከብን ትሕዝኡ ሰዊኡ ደጊም ካብ ምሕዳስ ከም ዘይሰልከ ኣስሚሮምሉ
ኣብ ሃይማኖታውያን በዓላትና መሊሱ ዝሓነን ናይ ምክብባርን ምንባርን ባህሊ ነዚ ባህሊ ክቕይድ ዝፍትን ጸቢብ ኣካይዳታት ህግደፍ ዘይዕርፍ ተጻብኦ ፈጢሩ ከም ዘሎ እዩ ዝፍለጥ። መንግስቲ ኤርትራ ከም ኣካል ናይቲ ካብ ኣበየ ሃገራት ንዝተሰደዱ ዜጋታት ክእክቦ ሓቂኑ ዘሎ ናይ ሓሶት ምስክርነት ካብ 29 ታሕሳስ 2015 ጀሚሩ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ሱዳን ኣብ ዝርከባ ማሕበረኮማት ናይ ምዝንጋዕ መደባት እንዳወደበን ሰሚናራት እንዳቃንዐን ካብ እዋን ናጽነት ተሰዲዶም ኣብቲ ሃገር ንዝርከቡ ዜጋታት ጠንቂ መስደዲኦም ቁጠባዊ ምኽንያት ከም ዝኾነ እምበር ብመንግስቶም ተበዲሎምን መሰሎም ተጋሂሶምን ከም ዘይኮኑ ዘመልክት ናይ ሓሶት ቅጥዒ ክመልኡ ይጻዓር ከም ዘሎ ወኪላት ድምፂ መድረኽ ኣቃሊሖም። ወኪላትና ኣብ ሓበሬታኦም መንግስቲ ኤርትራ ብመንገድተን ኣብ ካርቱም፣ ፖርት ሱዳን፣ ከሰላን ገዳርፍን ዝርከባ ማሕበረኮማት ኣቢሉ እቲ ቅጥዒ ክምላእን ክኽተምን ይሰርሕ ከም ዘሎ ነቲ ቅጥዒ ክመልኡ ቁርብነት ዘርኣዩ ዜጋታት ድማ ካብ ኤምባሲኦም ዝረኸብዎ ዜግነታዊ ኣገልግሎት ክንፈጎም ከም ዝኾነ ጉሁድ ምፍርርሃት ይካየዱ ምህላው ኣረዲኦም። እቲ ዘመተ ክሳብ ኣብ ማዓስከራት ስደተኛታት ሱዳን ከምኡውን ናብ ሊብያን ምስጋር ከም መጻንሒ ኣብ ዝወስዱ ከባቢታት ብመንገድቶም ኣብቲ ዘመተ እንተተሓጋጊዞምን ኤርትራውያን ስደተኛታት ነቲ ቅጥዒ ንኽመልኡ እንተሰዲዖምን ሕሉፍ ገበናቶም ክድምሰሰሎም ምዃኑ ቃል ዝኣተወሎም ኣሰጋገርትን ደላሎን ይስርሓሉ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ብፍላይ ካብ ኤርትራ ሃዲሞም ናብ ሱዳን ዝኣትወሞ ታሴራን ፓስፖርትን ንምውፃእ ናብቲ ኣብ ከተማ ካርቱም ዝርከብ ኤምባሲ ኤርትራ ዝመፁ ሓደስቲ ስደተኛታት ምምላእን ምኽታምን እቲ ቅጥዒ ከም ቅድመ ኩነት ይቐርበሎም ከም ዘሎ ዘመልከቱ ወኪላትና ከም ሳዕቤኑ ቀፅርቶም ናብቲ ኤምባሲ ንዜግነታዊ ኣገልግሎት ዝበፅሑ ኤርትራውያን ብርኡይ ጎዲሉ ምህላው ኣገንዚቦም። እዚ እዋናዊ ዘመተ ኣብ ኬንያ፣ ኡጋንዳ፣ ደቡብ ሱዳን፣ አንጎላ፣ ደቡብ ኣፍሪቃን ቦትስዋናን ዝኣመሰለ ሃገራት ዞባናን ደቡባዊ ክፋል ኣፍሪቃን ንዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ዒላማ ገይሩ ተግባራውነቱ ንኸምስከር ዘሎ ኣማራጺታት ይስርሓሉ ከም ዘሎ ዝግለጽ ኮይኑ ዳርጋ ኩሎም ስደተኛታት ኣብ ልዕሊ እቲ ብህግደፍ ዝጓየሉ ዘሎ መደብ ዘለዎም ንቕሓት ልዒሉ ነቲ መደብ ተሳተፍቱ ካብ ምዃን ይሕንግዱ ምህላዎም ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ምዚ ኣብ ዝቃረብ ዜና ኣካያዲ ስራሕ ኤምባሲ ሃገር ኤርትራ ኣብ ሱዳን ኣቶ ኢብራሂም ኢድሪስ ንኤርትራውያን ነበርቲ ፖርት ሱዳን ኣኪቡ ካብ መንግስቲ ዝተዋህቦ ጽሑፍ ክደግምን ነቲ ህዝባዊ መኸተ ብዝብል ጉልቡብ ስያመ ካብ ህዝቢ ክእክብ ዘድሊ ገንዘብ ክምስክር ዝበሃግ ህዝባዊ ቁርብነት ክመዝን ኣብ ዝፈተነሉ ካብ ኣኸበኛታት ቀጥታዊ ቡድሆ ከም ዝገጠሞ ተሓቢሩ። እቶም ኣኸበኛታት ዘረባ ኣቶ ኢብራሂም ኢድሪስ ካድረታት መንግስቲ ኤርትራ ዝደጋግምዎ ብስም ህዝብን ሃገርን ዝላገጽ ልሙድ መደረ ምዃኑ ብጋህዲ ሓቢሮም ንኣቶ ኢብራሂም ኢድሪስ ከበድቲ ሕቶታት ከም ዘቕረብሉ እቲ በዓል ስልጣን ነቶም ሕቶታት ክምልስን ንዝለኣኽዎ ደፊሩ ክጣበቐሎም ብዘይምኽኣሉ ድማ እቲ ኣኼባ ብዘይ ዓወት ከም ዝተዛዘመ ምንጭታት ንሓቢሮም። ኤምባሲ ኤርትራ እንትርፎ ጉዱድ ግብሪ 200 ምእካብን ንውሕስነት ዜጋታቱ ከም ዘይሰርሕ ኣብ ኢድ ጨወቲ ንዝወደቑ ብኣባላት ጸጥታ መንግስቲ ሱዳን ወርትግ ንዝብደሉን ኤርትራውያን ስደተኛታት ኣንኳይ ክጣበቕ ክወሓሱን ከም ዘይመርጽ ስደተኛታት ዜጋነታዊ መሰላቶም ከም ሓለፋ ተተርጊሙ ኣብ ኤምባሲ ክሳራጠዩን ዓይኒ ሰራሕተኛታት ኤምባሲ ከም ዝረኣዩ ምግባርን ልሙድ ኣሰራርሑ ከም ዝኾነ እዚ ሓቅታት እዚ እንዳሃለወ ኤምባሲን ማሕበረኮማትን ንመንግስቲ ጥራይ ኣጸባቢኦ ብስም ህዝብን ሃገርን ዝሻየጡ ሴሚናራትን ድግሳትን ክውድቡ ምርኣይ ጉቡእ ኣይኮነን ዝብሉ ተረርቲ ነቐፈታታት ገለ ካብቶም ብኣኸበኛታት ዝቐረቡ ርእይቶታት እዮም። መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝመጽእ ዙርያ ምርጫ ዘይቀውም ኣባልነት ባይቶ ጸጥታ ክወዳደር ምዃኑ ብወግዒ ኣፍሊጡ ኣሎ። ሚኒስትሪ ጉዳያት ወጻእቲ ሃገር ብኽልተ ጥሪ ኣብ ዝሃቦ ወግዓዊ መግለጺ ሃገሩ ነቲ ምርጫ ክትዕወተሉ ዘኽእልዋ ኩሎም ምድላዋት ኣዋዲዳ ከም ዘላ ገሊጹ ካብ ምብራቕ ኣፍሪቃ ንበይና እትወዳደረሉ ምርጫ ብምዃኑ ድማ ክትዕወት ልዑል ተስፋ ተነቢሩ ከም ዘሎ ገሊጹ ምርጫ ዘይቀውምቲ ኣባላት ባይቶ ጸጥታ ኣብ ዛዘምቲ ኣዋርሕ ናይ ነፍሲ ወከፍ ዓመት ዝካየድ ኮይኑ ኢትዮጵያ ነቲ ኣባልነት ምስ ዝዕወታሉ ሃገራት እንተተረቂሓ ኣብ ልዕሊ ኤርትራ ተወሳኺ ፖለቲካውን ዲፕሎማስያውን ተጽዕኖ ክዛይድን ከረርቲ ውሳኔታት ንክሓልፍን ክትሰርሕ ምዃኖም ተንተንቲ ፖለቲካ ዞባና ዝገልጹ ዘለዉ መንግስቲ ኢትዮጵያ ነታ ንቀርኒ ኣፍሪቃ ወኪላ ክትወዳደር እትኽእል ሲሸልስ ካብቲ ውድድር ብፍቓዳ ክትእለ ስለ ዝእመና ኢትዮጵያ ባይቶ ጸጥታ ምእታዋ ሰፊሕ ዕድል ከም ዘለዋ እዩ ዝንገር ዘሎ። ባይቶ ጸጥታ ናይ ቅዋም መሰል ዘለዎን 5 ቀወምትን ኣብ ክልተ ዓመት ዝቕየራ 10 ዘይቀወምትን ኣባላት ዝሓዘ ኮይኑ
ኣገደስትን ኣዘዝትን ውሳኔታት ዝሕልፍ ዓብዪ ኣካል ውድብ ሕቡራት ሃገራት እዩ። መንግስቲ ኤርትራ ኣብ ውሽጢ ሃገር ውዳቢኡ የበርኽ ኣሎ ኢሉ ንዝሰግኣሉ ስቱር ቃልሲ ንምድኻም ዘሎ ኣማራጺታት የተግብር ኣብ ዘለሉ እዋን ብሰለስተ ጥሪ ኣብ ከባቢታት ኣኽርያን ዕዳጋ ዓርብን ኣባላት ጸጥታ ብምውፋር ንዕላል ይኹን ንስራሕ ዝተኣከቡ መንእስያት ክብትን ከም ዝወዓለ ምንጭታትና ካብቶም ከባቢታት ሓቢሮም። ኣኽርያን ዕዳጋ ዓርብን ማሕበራዊ ምትእኽኻባት ልዕሊ ካልኦት ቦታታት ኣስመራ ዝንጸባረቐለን ከባቢታት ከም ዝኾነ ዝፍለጥ ኮይኑ ኣብተን ከባቢታት ዘሎ ውህደት ንሓበራዊ ርድኢ ዝደፍእ ብምዃኑ ኩልንትናዊ ምንቅስቓሳት ነበርትን ጸጥታዊ ቁጥጥርን መንግስቲ እንዳተኻየደሉ እዩ ጸኒሑ። እዚ ናይ ሰለስተ ጥርን ዝተኣከቡ ነበርትተን ከባቢታት ናይ ምብታን ወፍሪ ነጸብራቕ ናይቲ መንግስቲ ኤርትራ ኣብ ዝቐረባ እዋን ህዝቢ ከይመጽእ ኣይተርፍን እዩ ዝብሎ ብድሆ ዘነጽር ከም ዝኾነ እዮም ምንጭታትና ዘረድኡ። ብ22 ታሕሳስ 2015 እውን ኣብ ከባቢ ቃሓውታ ኣብ ሓደ ገዛ ንጸበል ተኣኺቦም ዝነበሩ ቤተሰብን መቕረብን ንምስጢር ፖለቲካዊ ዝርርብ ኢኹም ተኣኪብኩም ተባሂሎም ብኣባላት ስለይ ሃንደበት ተመቑሖም ዛጊት ናብ ዘይተነጸረ ቦታ ከም ዝተወስዱ ናይ ቀረባ ተዘክሮ እዩ። መንግስቲ ኤርትራ ኣብ ዘቤታዊ ስለላን ኩለላን ዝዋፍሮም ዓቕሚ ሰብን ገንዘብን ኣብዚ ሕጂ እዋን ብዝተዓጻጸፈ ኣዛይዶ ከም ዘሎ እዩ ዝንገር። ተግባራውነትን ናይቲ ኣባላት ሃገራት ኤውሮፓ ሕብረት ኣብ ወርሒ መስከረም ናይ ዝሓለፈ ዓመት 2015 ዝበጽሕኦ ንኣስታት 160,000 ኣብቲ ሃገር ኣትዮም ዝርከቡ ስደተኛታት ከም መቃርሖም ዝምድብ ስምምዕ ዝሕቱል ምህላው ማዕከናት ዜናት ሃገር ኣቃሊሐን። ሰመዝት ሕብረት ኣብ ዝቐረባ መዓልታት ካብ ዝሃቦ መግለጺታት ክርዳእ ከም ዝኻለ ሃገራተን ሕብረት ኣብ ዓዲ ጣልያንን ግሪክን ኣትዮም ካብ ዘለዉ 160,000 ስደተኛታት በብዓቕመን ክወስዳ ተማባፂዕንኦ ዝነበረ ኣሃዝ ዳርጋ ከም ዘይተተንከፈ ብምግንዛብ ዛጊት 272 ሶርያውያንን ኤርትራውያን ስደተኛታት ጥራይ ጊዕዞም ምህላዎም ኣገንዚቦም። ጊዕዙ ዘሎ ብዝሒ ስደተኛታት ሚእታዊት ናይቲ ክመቃርሕ ተመዲቡ ዘሎ ብዝሒ ስደተኛታት ከም ዝኾነ ዘመልከቱቶም ሰመዚ እዚ ድማ ኣባል ሃገራት ሕብረት ዝተሰማምዕሉ መደብ ተግባራውነት ናብ ውድቀት ይቃረብ ከም ዘሎ ኣተሓሳሲቦም። ኣብ ውሽጢ 2015 ጥራይ 1,8,616 ስደተኛታት ማእከላይ ባሕሪ ሰጊሮም ናብ ዓዲ ጣልያንን ግሪክን ከም ዝኣተዉ ዝሕብሩ ጸብጻባት እዚ ልዑል ኣሃዝ ሓደስቲ ስደተኛታት ኣብ ፖሊሲታት ሃገር ተኣህጉር ልዑል ተጽዕኖ ገይሩ ጉዳይ ስደተኛታት ንምምሕዳር ኣብ ዝሕንጡፁ መደባት ዘይምስምማዓት ይፈጥር ከም ዘሎ ይዘረቡ። ዝኸበርኩምን ዝኸበርክን ሰማዕትና ካብ ዝሓለፉ ቀዳም ክሳብ ሎሚ ሰንበት ኣብ ኤርትራ ዝተኸስቱ ወይ ንኤርትራ ዝምልከቱ ዘባውን ዘቤታውን ፍጻሜታት ዝቐርበሉ መደብ ሰሙናዊ ፍጻሜታት ኣብዚ ዛዚምና ኣሎና። ምዝስዕቡ መደባት ክትከታተሉ ብኽብሪ ዕድመኩም። ዝቕጽል ትሕዞና መደብ ቅርዓት ባህሊ እዩ። ክቡራት ሰማዕትና ደጊምና ምክትታልኩም ብኽብሪ ንዕድም። ቅርዓት ባህሊ ኣብ ቅንያት ሓድሽ ዓመትን ልደትን ብምዃን ሰናይ ምንየትና በብዘለኹም ይብጻሕኩም። ክቡራትን ክቡራንን ሰማዕትና ደጊምና ሰላም፣ ምትእኽኻብ፣ ፍቕሪ፣ ራህዋ ዝዓሰለ ዓመት ክትኮነና ብምምናይ ንሎሚ 10 ጥሪ 2016 መደብ ቅርዓት ባህሊ ኣዳሊና እዩ ዘለና ዝተፈላለየ ትሕዝቶ ናባኻትኩም ከነብሎ ኢና። ምኽፈት መደብና በዛ ሓደ ካብ ተኸታታሊ ዛ መደብ ዝለኣኸልና ትሕዝቶ ጌርና ኣሃዱ ክንብሎ ኢና። ምሳኹም ዝጸንሕ ኣዳላዊትን ኣራቢትን ዝመደብ ኣስመረት መድሃኔ ምክትታልኩም ብኽብሪ ዕድም። ትርሓሰና እዚ ሓዳስ ዓመት ብኽብሪ ነብዕላ ኪንዮ ስማ ዝኽራ ቀዳዊትና ይግበራ ብሕማም ዝተደወነ ጸግዒ ዝሰኣነ ብጓሂ ዝቐምረረ ብናፍቆት ዝሓረረ እፎይሉ ዝነብረላ ብርኽቲ ዓመት ትኹነልና ንንብዓትና ሓቢሳ ንኣእምሮና ይሕዲሳ ንኸርተትና ቀቢራ ንስደትና ይሕፂራ ንዘይንቡር ህይወትና ናብ ንቡር ቀይራ ጠሊ ሒዛ ክትመጸና መርሓባ ንበላ
نزاز سمعكم ما تحستو زلأخلنا فيلماوي كابس مرايو نحناون انقعنا بحداث عمتن لدتن أبقعكا تساتفنتكا أيقدل نبل لالاي سلالاي شويتنا بحري فوز صحي شويتنا بحري فوز صحي معايني كريئي تفار يا مرور مواسني تفار يا مرور مواسني زند فوز لبيه تفار يا مرور مواسني أهوي مواسني تفار يا مرور مواسني زند فوز لبيه شويتنا بحري فوز صحي فوز صحي شويتنا بحري فوز صحي معايني كريئي شويتنا بحري فوز صحي لالاي فوز صحي شويتنا بحري فوز صحي معايني كريئي زيت كوكو عدا تما سوى جغنا سرنا سير زعتو ببخر ريحاني عوفن بحر تمسلا زبان خدمو زخوني معلكا زحوي عيت بلان اندخني زندو يا زندو عبت شخاصي تعمكنو زندو يا زندو عبت شخاصي تعمكنو زندو يا زندو عبت ترقاسي تعمكنو زندو يا زندو عبت ترقاسي تعمكنو صبع عبان هلكا عبوا تبلكو هنا ستي خيط عنا نصبر خريحاني عبزبان كنزندا ببا قرص بني معلكا زحوي عيت بلان ندخني كسعنا كدو بتدول كسعنا كدو كسعنا كدو بتدول كسعنا كدو كما تكدو بتدركس كما تكدو كما تكدو بتدركس كما تكدو لا لا سلالوي ناب مدب مملا مول حساب ناي مسلا ناي حتى سنبت انت حلفنا خ سمعتنا بخمس السعب تدعي لا صبو زغبره صبو انت زفده حتى هدوك ماي صبو زغبره صبو انت زفده مولو حساب نايزا مسلا جميتكم ويكا مولو ملاش رخيبكم كتصلحو تسفا بمقبارنا امناي مزازم من مدبنا ملسخ نقولكم كساب شعو مزسع مدباتنا تخطاتلو أبابات سنبت نلومي مدب طبابات سنبت نقدمي 15 عامت تمليسناينا تحستو أدالينا زولنا غازيت انيان دراسن قطعمن أمانيل أسرات آنن حلناين أب حدش موائل بزبلار استي أب غازيت أزمن حادت الريك للتشح كابزت أحفاينا كنقرب غازيت انيان دراسن قطعمن أمانيل أسرات حدا كابتون بزي سرعة حقي أب تحتك أيدي ناي سرعة هقدف تأثيرهم زركو بغازيت إنياتات حدا يو كالا أين موداتان كفال نايزو تحف تأتيلنا هنسعبوينا مكتتالكم بأخبرة تعدم أنا حلناين أب حدش موال اتحدث موائل تأتولا كالئيت كم تنكالوت زحلفان زتكان كالئيتاتيا نسا كل كلا توزمت حدش نقر علن بلني وشتأي بزملتي كينو يسنبادر عدكو تثبيتاتي بملؤ كوش ما ترأيني
حلنا جنا يقداس بمبال نتك أهم جمير زنبرة تسفاي هيوت زرع الخينو تسمعني بممتاء معلتي بمبرق زحدات صحي سسينايو انت حاليمنا نطبو انت نقلنا اتي حساباو كون كخوني نخلو تزحلف زمنات زعقبو تاريخات سرحات بمخنات زا معلتي انت فتشنايو مخا اتي قبقنعو انت مرصنايو دولدولا سرت نت ندل يرويت كونا نايو حدش زمن حدش سرح مالتيو حدش موال حدش تاريخ مالتيو حدش عامت حدش عمام مالتيو كلهم كأ اتزحلفيو من الطرم تدلا رهوا سلام كسانة زبلو نجارات أبت حدش زمن يكونون زسافرو نساتهم لينا يا ريتا كلهم كأ اتزحلفي من الطرم تدلا رهوا سلام كسانة زبلو نجارات أبت حدش زمن يكونن زسافرو نساتهم نحناينا قرعتهم نساتهم مسانا يمزلو أب هيوتنا دميقهم كرأيون كوغواسيون يخليهم قنا مز حد الزمن نفوناتهم زارقت حلنا معداك تراي زدلي بلني حلناي حجقنا دمت زوسخة مسلني نخبرو أزاني زفاتات دمت غيرو زمدر زل خوينو تسمعني شابو بها من باري ترداني أنا عشانة حاجش زمن حيزوا زمت تروفاتات درت هلو يمثلنا نبره قمقامي كينو حقنت أسيليو شعت نقو حاجش زمن بعصرتات حبرها زورقات قصد من اخترقه نخلاتهم كواخبتي أو ردابيلو قبل الدار أفافيتي كزروم زعنو تتسبيتي حديرة كرمكو حدش موائل كابتي أزبالة أتعامل زاراماي كم زفسس جيري حلم تانيحي أبتا فالميت ليتنا يزعامل كابت حايز مدماء أورحي كالوقت كم أثريان خريئة كهرف يا خريمة انت تتمعت حلناي انت زي برابرا نقن أب حدش موائل زنبرا نتسبيت إننا نهار خمس خيد أسحت كون سعر تثبيتات راديو تحقي كم لهمت متجربة حدا نقربل زبل دفافاني حجون اتي زي سراسرن حاقوس كابادو اي تبقسن كبل حسبكو ولو كان موائلكم رانا يجزيتات انتخونا ولو كو حدا زمن بستسرحو سراح زيقن انتخونا عبد الصحة تراي زقات ما يارزوم كلت ملكيتات مو علي بهبلني أشابي جنا بمن باين بحلوف تمرقفكو نسو مرقس إذا حدش موائل مخانو فليته نسو سرت حدش تاريخ كم زخون أمينه بتوم تاريخ تراي زفولتهم عنقطات إذا حلفة موائل اجل بلوني عم متحفتي بسئلتاتهم تاريخهم زتلالخوهم دق خلع موائل كذكرهم نبرني أيزا موائل البلكو كل تحستات حنافيت مستسألني نكيناتن طفقاتن دق سبات زتعتو حقيفة تحلف نبرت نسلامن لبعاتن كبلو زي دق وسخاء أبقى نبرو كل تقيراتو تخيد بعل شيكسبير ألبرت أنستاي كليوباترا اتعبي بيترن كالوت أفريقيا بعل نابوليون بونابرت موسوليني هتلر دما دقايم غوتنبرغ إساء نيوتن غاليليو ألكسندر بوشكين مارتين لوثر مهاتما غاندي سيغمار فرويد أبزا زتزازمت موائلهم حسيلهم أفريقاويان كشطو نمئة عامتا زقط الكينات ككايد بأتوميك بومب كتماتات كبادما زتا أنجدلا موائل كأ نبرت
إزخل تحسبه لها لك أوانات ببتي زبركتو يوم زمزانو يبل بفلاي أبطال حساس لدى زمن نايزا موائل زنبر حقتات كأجلك خلو قرام بطكا يتعطى أفيو كم زن كالن حسابات الناجل لحكو نزاز حلفت موائل حسس بالقوا بحلفنا دحرويت زمن مس حسبكو حدا نجر زكيرة إرترا أبتا زمنتي كم كاب حسم زما سنة بقيه أبزي أوانو برعينو استولد إيات نهلاوي آزت أبو وغنات بحاد شنخ إرتراختو لا زبلو دك أدما بحال شنكوينو تسائلو مني نسلام عويلو ززمر هزبي نحدنوتو قدم زخوانا زسرع ولدو بداربا بومب تانك زمارخ حوي نبهراو تفطرا أمبركي خاتم رش حفتي زتفطرو للزمن منبارو تسويتني تدقاقامي زريتا حالان هاقرا زهدئ قد لإرتراز تأنقد اللازمن نسلا قطر خمتم كالقوت زمن تزازم اللخي كتبهال ناقي زي نقر تعزيبيو تماريته بس أبزا زمن زيئة حانت هاقواف كم زلات نخوين تسمعني تاريخ مسناد كياتاتنا كابرهاتات لهموتو خيزففة بوكيانوس متحاف نابز حدش موائل حيزنين ساقر زلنا أمامي صنعات إيرتراوي تاده نناي كاليتات كم تبراري خاف حدر عب سفرا أراويت هيوات كزراء حانت سيب مساء ألاف سيبات كتبات برئينا أنجدنا نينامو مولودتات من السققار هاي نتحفو نسندو إذن كان إن نحسبكو اتوشت أي حجون حد حطون قلق نزا حدش موائل تلعبوه انت زبلغة انت يبالكايو زبالنا مثلاني قروب تدنادونكو تمنيتي زسمرك خون دلخوه تمنيتي دما كم زبال كويني تسمعني إذا زمان زي اتلعليون دقون هاقرون زقدم مهاتان إيرتراويان ناديتات زورسولو كامون قد زبالت ألام من قحقحتا برهان زمعدوه زبن معبالنا تحنبيبو معرع علامات زبت حلو سلام الرهوان عبيتنا زفسلو كون منا شو عرفتا تسمعني كاب هوتو تثبيتات يريحة لنفسي قمقمقوا اتا حدا سب خوني تبل باقي تتصبين زل خوينو تسمعني دقاقي مخا اوه كخوني بولكو قوقون انت حاسبه نابسناي انت تقواي نمعتات اياتاتين احاتين احواتين حيزة كم زغلو كأمن نبراني نزح حسابات كالسلاسلون لعلا آننتي كأمنو حد نبرا كلهم متعبيتي محزوتي كبابي كوتا كلهم دق هاقري كم زخمز حسبو أيس حتكون أبحدهم موتن سلامنا منا مهلاونا كينو عقبت عقبني حلنا حجون أي تقاوى منن حبيرني في الشخ زبالة مثلني نقوم عانفت نزمر شيت جيزي اتزمن اتموائل قنعيو أجهم روح سفنات أب حدش عمت موائل إلوني حلناي آماني الأسرات أدام حادت الري كل التشح سنبدو
سرح سيطاوت نشع قديدو موزانات أخيلو دي زبلو عبيتي ساعتات أخيل دي زبلو ترختي كل ما تيمبر كبحانتي ولد مس ولادي وعالبيت فردي كزي واي كزي
مستمقار قطمي قطمي بحاتيرن سحبت بزلوم أوداد أقالات تاني تزقرب حدا كاب عودي سنة ببيع حدا كاب تحسو مدب قرعت بهالون مستمقار قطمي نلومي نقطمي نقص خيدانه قوبوتات عدنا نقتبلينا كان أنقد نمستمقارا نابحتكم نبلا قوبوتات عدنا من فأسي نافئناكا كين متأكاقنا بعل أبركونكا أرسكك حتىكا ترقينكا ديها كان أخيلكا بك أنسو خوينكا سلامتا يخابا الشخات قطقاطات أبقيلكا تعبيهم متانكو قد أنادو كساب زأرقو تتقبيهم بمحت أبي مسار زي تسالهم روحسات مكالو فتل خدانا يوتطو داريقهم النات قطقطو رقافهم من قدنا يقحمطو انتو فركا يوفرو انت تأمتكا ايقمطو بس ما يبلو تمسقان يفولطو نجيم حيسكا خميلكا خمتاكا بر منو فأسنا في عناكا عمت مسبت احناكا جن أبيمون أملكا زحلفت حليفون نو كان علللو نزمت كيك اتلكم إلو سراورو ما درقم جنا خيبقلو بعال شلان بعال جيدبلو ترارقم منت إشوخ بلس نحنا خاء وترخنا ملالس أرارقم منت أشوخ بلس نحنا خاء وترخنا ملالس كيدانه نقصه هاي مقرب سلطن بحسبوها انتي النادو زخبر تحت الناس سموها نحن زحكوت كم كوكبنا يقدري أرأي أوتحي كم برهنا يليدي حقي ورحاب
موقحنا عيليتك بهد أزفقك بابو زاروي سمعي سرداي حكبتي فاتوي لبي نتيهو بفقري لبقى اللي لراقيته وين بعلت اندخا سلاموي بفلتاز الطبق كسانة عمره مستاز السحاب رهرو سلاموي بفلتاز الطبق كسانة عمره مستاز السحاب بلكسو زاد الله بخلو زاد الله نحبو ساللاي نايطباي ولا لاي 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 مس مدب قرعت بهاليهم زلهم سمعتنا تعريفنا زلو مدب درو قميتكم واللهم زاقيتهم نمسلا أبوات تقدسو ملسا قميتكم وي رخيبكم كتكونوا تسفانا العليو نمزغار اتحطو كندقما صبو زقابره صبو انت زفده نمولو حساب نايزا مسلا كنملئ مسن دلخا صبو زقابره صبو انت زفده بعراي دق أمسته كدقمي صبو زقابره صبو انت زفده بعراي دق أمسته زخبركم سمعتنا نلومي نابخاتكم كقرب عدالينا يزنبرنا تحستو مدب قرعت بهالي أبزازي منالونا أبزمت أبتمساسا لجيزين ساعتن بخال استحستو مدب داق مايكن الرخبينا كساب زمت أسومون ببزلنا يو سلام زصفونا أنا نخلاتنا جديد حلوة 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 نفاس زي الخضرة حداس بحداسة ماي زي حلفة والقزان بيخي زي تول صدده والحن بيخسخي عود ماي صدانة لسنا يدوكي حسكا زي الكبر جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة أنتي كنت سسنا بلي سوق مخ صحابي قاعدة ينتخي
جديد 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 نعنا يتزاود نفاس وساس علال انت متسى دحري وزسقد نفتنو خمي كمي كم زمسل كمي كم زمسل جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة مسمس بلي بحر تصحي برا محواز وزيد ملكعك اندي معبد تميت كازي بدا جديد قربني لبغي خابني السبع يكونكن مريم كاي تقوني جديد حلوة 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 نفاس زي الخضرة حداس بحداسة ما يزي حلفة والقزان اندي خي زي توال صدقة وحندي خسخي عود ما يصرانة لسنا يدوكي حسكا زي الكغة جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة انتيك انت سسنا بلي سوق مخ صحابي قاطع ينتخي ابزيزو معبلي كانا نايدم تخي دس نسان اذني جديد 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 نعنا يتزاود نفاس وساس علال انت متسى دحري وزسقد نفتنو خمي كمي كم زمسل كمي كم زمسل جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة مسمس بلي بحر تصحي برا محواز وزيد ملكعك اندي معبد تميت كازي بدا جديد قربني لبغي خابني السبع يكونكن مريم كاي تقوني جديد حلوة جديد حلوة جديد حلوة جديد حلوة لا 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 بدحريق عالم تملوى بكل سبل تخيل كم خادا بكل سبل تخيل كم خادا جديد حلوة حلوة لبي نغنغ بلد ترهيس جماميرة جديد حلوة حلوة ترزنا يتصبقات شافنا يتغنبا جديد حلوة انديخي نقص وويزريت وناجو جديد حلوة انديخي قيح متصافنا عقل تداليو كيلو نقدمي تمتي حدرا سبات كيتري كيموتخي مستاق منكخي جديد حلوة حلوة جديد حلوة زي خبركم سمعتنا نلوم زدلنا يتحستو مدبات سنبت أبزي زازم سولوس بخالة تحستو كسام نرخب سنة كنان من يلكم